አልኬሚስት ደራሲ ፓውሎ ኮኤልሆ ትርጉም አድማሳዊ ትግራይ ተራኺት አድሓነት ገብረ እግዚአብሔር ዘ አልኬሚስት እቲ ነጋዳይ ውፅኢታት ክሪስታል ወጋሕታ ጸላም ካብ ድቃሱ ተበራበረ ክሪስታል ልክዕ ከም ማይን መስተዋትን አልቦ ሕብሪ ዝኾነ እምኒ እዩ ንመስርሒ ናውቲ ገዛን መመላኻኽዕን ድማ ይውዕል ነቲ እምኒ ብምሻጥ ዝመሓደር ነጋዳይ ወጋሕታ ዋላ ይለዓል ከም ወትሩ ድኻም ዝንበቦ ነበረ ን30 ዓመታት ኣብ ተመሳሳሊ ቦታን ስራሕን ኣሎ ስርሑ ውሁዳት ዓደግቲ ጥራሕ ኣብ ዝመላለስሉ በራኽ ቦታ ዝተደኮነት እያ ህይወቱ ሙሉ ኣብ ተመሳሳሊ ስራሕን ናብራን ዋላ ይሕልፎ ደኣምበር ናብርኡ ኣየመሓየሸን ብጀካ ካብ ክሪስታል ዝስርሑ ናውቲ ምዕዳግን ምሻጥን ዝፈልጦ ነገሩን የብሉን ግን ሎሚ ዕዳጋ ዝሒሉ ዓዳጋይ ውሒድ እዩ እቲ ቀደም እሞ ነጋዶ ኣዕራብ ተመራምርቲ ስነ ምህዳር እንግሊዝን ፈረንሳይን ሰብ ገጅፍ ጫማ ወታደራት ጀርመንን ካልኦት ብርክት ዝበሉ ዓደግትን ብርጭቆታት ክሪስታል ንምዕዳግ ገዝኡ መርገጺ ኣይርከባን ዝነበረ ካብዚ ዝብገስ ኣሎ ዝተባህለ ሃፍታም ከም ዝኾን ርግፀኛ ነይሩ መልክዕኛ ሰበይቲ ተመርዑ ሕጉስ ናብራ ክሕልፉን ሕልሚ ነይርዎም እንታይ ሞ ይኹን ጊዜ ብዝኸደ ቁፅሪ ድምቀት ታንጀሩን እናሃሰሰ ኸይዱ በጻሩ ኣብ ቀረባ ርሕቐት ታንጀር ዝነበረት ከተማ ሲዮታ ቅልጡፍ ለውጢ ምጽኣ ምንቅስቃሳታ ተሃራፊ ክኾን ብምኽኣሉ ተጫሪታታ በጻሩ ታንጀር ንንግዳዊ ምንቅስቃሳታ ተዝሓሓለ ኣብዝሓ ነጋዶ ነታ ከተማ ገዲፎም እንትኸዱ ውሁዳት ኣብታ በራኽ ቦታ ተረፉ ካብቶም ዝተረፉ ነጋዶ ዝመላለስ ዓዳጋይ እውን በጻብዕቲ ዝቁፀር ጥራሕ ኮነ ሓደ ካብቶም ኣብታ በራኽ ቦታ ዝተረፉ እቲ ነጋዳይ ክሪስታል ኣማራጺ ዝበሃል ይብሉን ኣብ ሙሉእ ዕድሚኡ እቲ 30 ዓመት ክሪስታል ብምሻጥዩ እሕሊፍዎ እዚ ዝኾነ ሓዱሽ ነገር ንምግባር ጊዜኡ ሓሊፉ ዝብል እምነት እውን ኣለዎ ኣብዛ ረፋድ ድማ በቲ ጎደና ዘመላለሱ ውሑዳት ሰባት ብምዕዛብ ይሕልፈሎም ነዚ ተግባር ወግሒ ፀብሐ ስለ ዝደጋገም ንኹሎም በታ በሪ ስርሑ ዝመላለሱ ሰባት ዳርጋ ከም ከብዲ ኢዱ ፈሊጥዎም እዩ ቅድሚ ክፍለ ግዜ ምሳሕ መእኻሉ ሳንቲያጎ ኣብ ፊት ንፊታ እታ ሸቐጣሸቐጥ መፂኡ ተገተረ ኣከዳድንኡ ካብ ትማሊ ይኹን ቅድሚ ትማሊ ኣይተለወጠን ካብ ዝሓሊፉ ኩሎም ነጋዶ እታ ከተማ ገንዘብ ዝበሃል ከም ዘይብሉ ፈሊጦም እዮም በዚ ድማ እቲ ነጋዳይ ሳንቲያጎ ረብሪቡ ክሳብ ዝኸደሉ ጊዜ ምስሑ ከናውሖ ዝደለየ ክመስል ገጽ ከልኦም ሳንቲያጎ ብግድኡ ነዘይ መኸድ ወሰነ ኣብ በሪ እቲ ድንኳን ዝተንጠልጠለት ወረቐት ኣላ ኣብታ ገዛ ብዙሕ ዓይነት ቋንቋ ከም ዝዘረብ ድማ ትምስክር እንተ ደኣ ፈቒድካለይ ነቶም ኣብቲ መስኮት ከባቢ ዘለዉ መስተዋታት ከጽሬልካ ይኽእል ዶ ሓተተ ሳንቲያጎ ከምቲ ዘለዉ እንተ ደኣ ክኾን ድሌት ሃሊካ ድማ ከምዚ ኢሎም ሰብ ርኢዩ ክዕድገካ ኣይክእልን ወሳኸም እቲ ነጋዳይ ዝኾነ መልሲ ሃቦን ከጽሬልካ እሞ ዓስበይ ንእሽተይ ምግቢ ትህበኒ ሕዚ እውን እቲ ነጋዳይ ሓንቲ ቃል ኣይተንፈሰን ሳንቲያጎ ብተበግስኡ ድላዩ ክገብር ከም ዘለዎ ወሰነ ጃኬቱ ኣብ ውሽጢ ሳንጦ እያ ዘላ ኣብዚ በረኻ ጃኬት እንታይ ክትገብረለይ ሒዘያ ኢሉ ንባዕሉ ድሕሪ ምሕታት ጃኬት ውፅኡ ነቶም መስትያታት ክወላውሎም ጀመረ ኣብ ውሽጢ ፍርቂ ሰዓት እውን ኩሎም ኣብቲ መስኮት ዝነበሩ ንብረታት ኣጽረየም ነዚ ኣብ መስራሕ እናሃለወ ክልተ ዓደግቲ መጺኦም ውሁዳት ክሪስታል ዓደጉ ሳንቲያጎ ስርሑ መሳዘመ ዝብላዕ ክህቦ ነቲ ነጋዳይ ክሓቶን ትብል ንኸይድ ምሳሕና ንብላዕ በለቲ ነጋዳይ ኣብቲ በሪ ምልክት ምዕፃው እናቐመጠን ናብ ቀረብኦም ዘላ ካፌ ብምኽያድ ጥርሑ ኣብ ዝነበረ ጠረጴዛ ኮፍ ምስ በሉ እቲ ነጋዳይ ኮራርምቱ ክሳብ ዝርአ ሰሓቐ
ولا حنتي مستوات كتسري أي جبأكان نيرو ومبلو مخنياتو نزت أميو سابات كابلع قرآن سلز الزني نمنتاي دعا كسابات ريزود سئل كاري خاني حتى سانتياغو مخنياتو توم مستياتات أزيوم رسيحهم نيروم سلازي نسخا خونا أنا كاب حما أنا رئي كساري سلازي قبقهم إلو نابي قداي كبدو أتوان الناس مقبو خلو نتي زمقبو ومقبيت راح كرئي زتان حنا قاداي قاسو نابسان تياغو بمزوار مساي كتسرح دلي كم تزرع خيو نسخان هالخا كل التسابات عدي قومني زي صبق ملكتي نعي سانتياغو بقدقو سابات بزعبا ملكتات با بوزحهم ززاربو كبل حسبا كوينو قن انتاي كم استزاربو اي فلطون كمتينا عمتات مساباقعي بقلبو قالات انت الزرارب زي ترد أخوه مالتيكو أب كم زي زبالة حساب النهالوان مساي كتسرح دليت هالكادو داكي مو حاتوتو اتنا قدايم نلومي أب تنترفن زلوا ساعتات كسرح خقليه ملسة سانتياغو كساب وقحتات صباح مولو ليتون كسرح خقليه بزد ما أبتا دونكوان زلو كلهم مستيحتات كسريل كايه دحرزي ناب قبصي زبصحن جنزب كتبني إخا اتنا قداي سحقان عالشايخة كابز قرمكا مولع عامت نتوم كريستال ولا أنت تتصريم نفس وقف كريستال بزربح وهقاب بمشات كوميشن أنت توسدون قبس إن مبصح زخلكا جنزب ملك أخاي ترفكان أمون جوزا ختمان أمون جو قبس إن بشحات كيلومتر زقط راح أتيزلو هلم زبالة برخا إدما دحرزي كلتيوم قالاتي تنفسون اتختماون زدك أسد كساب تمثل أبكب بدأت أتوات ولا حدا دمتي أبتا ختما أي سمعن أمونغو عدكتن شيئتن زقبر جقجق دهايو يلن كإذن نبتكارن زدي بساب أيون يلن تصفى يلن من كما يبهالي يلن اتشماق لسبعي من صحفتو يلن اتستقبر هافتي ولا يلن سلزي اتم براميداتون يلون نفسي اتقاسا زنبرة سانتياغو صد بمبالا عالم بملئتا صد زبالت مسالات أبزع أصبت كل نقر نزل عالم وعالم كبقع كي موت نبركو بمبال موت تمنيه أكالاتو أبتت أربيزان نهالوه عينتو ببري اتخافي نابتي منم زرق زي بلوبوتا أفتيت هنترفا اتنقادي بتخورتن بحزن منفسن كعزبو جمرا أبترفاد أبقصو زنبب زنبرة بروح تسفى بنينو أنت تأفق تعذبا زودي نابق زخا كملتسكا زخ الجنزب كهبكا خالي قال أتغلو اتنقادي كريستال سانتياغو ولا حان تقال أي تنفسن بتسارو كابكوف زباللو تلعيلو كداون توستخاخلن كامون كوبو زي فلاسان طوقون العالم مساهاك سرحي تزاربا عندنا تصدتا أمونكو مسفنا دحرنا ويح تصدتا وحدات باقع مجزئي جنزب سلازليني كبلون ووسخان